بسم الله الرحمن الرحيم waxaan soo wadnay casharada inay normal labor ka waxaan soo gaarnay qaybta dambeyd ah management of labor habke u manage gareynayna normal labor management marka laga hadlayo sidii waa stages ka u laabanayna stage 1 qaybta la tacaamulaysa stage 2 stage 3 and stage 4 management laga hadlayo waxa way waxaan qabanayna stage 1 هنا بيكون ديب فيرنس ابو كان مركب ادميشن وسمينا انا هو ليبر يعني او سمينا يعني الليبر روم كله له لبا قيب قيب له فيرست ستيج صح قيب ده كوات هي قيب ده واحد سكند ستيج ادو شو سمينا قيب ده كوات فيرست ستيج اه يعني على بين 5 6 سنتيمتر صح مركب على الهيستوري وحا ميم سن انا سمي واحد لغه انتيتر كيدي انتيتر كيدي اما ده كار او اما ده لسعتي انا ريفيو كسمي يعني ما حد عاي بيقول ده بيجنا سيجا أنت هتل كذي يعني كومبليكيشن هذا هالمر مر هذا كار وقت ما سمعنا وإيش هم مرينا ده دكتور له سعوت يا محل ده له سعوت حيا بقول مش مركب حكمي ده إنا أيضا نسوي قناة فيرنا إنه دعاي أما إنا قارن كومبليت هيستري هيستري ده ما يصير إنك قارن أبو ساتر هيستري ده ما إنك قارننا هذا جل بريف هيستري هذا جل بيبيز يخرج هنا لايف أنويل مسوا ما سرت ستيل بير سوا أنا سكوبنا أما فريش ستيل بير سوا أنا مركب كومبليت هيستري كقارن سا مركب أنا كأدبيش نسميه waxaana revision ku sameeyay ama isha marnaysa brief history antenatal care ke the carbot sidoo kale history of present pregnancy hadda current pregnancy la soo current pregnancy ana waa fiirnaa duration kiis maxay yaray waxaan ka cabsanaa preterm sama waxaan ka cabsanaa preterm inuu ama postterm yani decision ka duwan ama preterm tahay waxa suudeena soomaa in aan mataqaanaa u diyaar garno team oo neonatal ama pediatric loo diyaar haddii macquul tahay inaan siiyo tocolytic drugs ka oo ku sameeyay uterus ka relaxation ku sameeyay oo joojinayo contraction ki joojinayo labor ka joojinayo maxay leh haddii macquul tahay maxay leh maba hawa term marka duration kana hubinnaa waa meeqa week waa ma termia ma bilitermia ma soo boost term term xaraana waa 37 ilaa 40 xaraana waa term فورتوني هكذا احنا بوستي يعني بوست فور احنا فرت هكذا احنا غلا بوستي ديت فرتني تو هكذا احنا غلا بوستير سكن على فينا انه جاني ميديكال ديس اوردر تمام بير دي بريغنانس انه جري هنا هايبرتنشن ويز بريغنانس دايابيتس ويز بريغنانس انيميا ويز بريغنانس الى ما فينا بريغنانس ما حنا لو سعده اني ميديكال ديس اوردر سما ان لو سعدين ان ابيليبسي ويز بريغنانس واحد الايام مهم جدا ويدينا ايش ما مرنسا سكن عندنا كومبليكيشنز كدي كرو ديون the brain na sama in communication dhici kara sida in buu ka ku dhaco kala antibiotic hemorrhage kara sama in uu jira aanay antibiotic hemorrhage in kala soo sama communication iska sayan aydan isku binina sida kala xalina history of present labor kan labor kan sida kala history ka qaadana yani hadduu soo qaadnay waxaan revision ku sameeynaa antenatal care keda hore waxa ogaa in jirta aanay complication obstetric history geeda yani sorry in aan ka qaadno complete history history dhameystiran in aan present pregnancy kana sidoo kale aan aydana aan ku sameeyin pregnancy hadda ay tahay inaan ku sameeyin history kaado aan ogaan inuu term yahay stabilitar wax medical disorder ma ku dhacay oo intay dhib pregnancy ah aan ma taqaana pregnancy hadda ma taqaan aan complication oo gaas sida antibiotic hemorrhage kale sama aan sidoo kale preeclampsia frequency aan waxaan ku ogaan medical disorder iska sidoo kale waxaan lahayn history of present labor ka hadda ay ka caawin sama waxaan fiinana wax loo yaqaan labor pain keda waxaan lahayn onset keda yani goorma bilowday waxa la ma saago bilowday yesterday saw hubino inuu barlong labor yahay kale yani waxa fiirina waxa loo yaqaan onset of labor ka hawaya waxaan ku xadidayna ama aan ogaanina oo noo faa'iideena in hooyada barlong tahay barlong labor inay tahay in soo sama yani waxa ogaan xilliga bilowday weydiinaysa which time of labor oo bilowday frequency ga and duration of labor pain yani saayid aan hubino inuu yahay two labor sharaxka kale waxa ka hadlayna sama farqa u dhaxeeya true labor and false labor sama fara u dhaxay markan kaalin discussion ku sameeyeen marka yani frequency and duration ku ziyada haday tahay true labor haday false tahay waxa halina waa hoos u dhaca sidoo kale halina hay passage ka sama ina arko show show waxa way yani minimal or small amount of blood in an ku arkayo in fajan sama show allah sidoo kale waxa noqon karta ina fluid noqon karta waxa noqon karta blood sidoo kale yani inuu jirmo taqaana sensation of fetal movement sama hayalay waxaan rabaa inaan hubiyo inuu jiro mataqaana fetal alive and well haddii uu san jirin waxaan sameyn doonaa
ultrasound to confirmation in a fetal heart or positive. And sidoo kale ana waxa laynaa marka history soo dhameeyno waxaan gelinaa xulo qaano examination. Examination waxa laynaa qaybinaa general aan waxa qaybinaa aan obstetric. Examination waxa qaybinaa general. General ka caadiga blood pressure key, pulse rate key, respiratory waxa laynaa qafirnaa soo lower limb edema oo general. Iyo obstetric examination oo abdomen ka iyo PV ama loo yaqaano pelvic examination sidax soo qaybinaa. Marka general waxa weyn sanan height ka sometimes ilaan kan ku yahay short waxay risku u jirtaa inay noqoto CBD soo yani inay tahay kifalo ama sifalo pelvic disproportion ama loo yaqaano contracted pelvic soo hadday short tahay waxa la yahay short and long waxa la yahay waxay saameynaysaa soo labor ka sidoo kale waxaan fiirinaa mid science soo pulse rate ka temperature ki blood pressure ki and so on just and heart and lower limb waxa la bixiyaa waxa loo yaqaana general examination. سيدك راح جدا يعني abdominal examination راح متك أومي مثلاً أمريكان قال إنه obstetric examination يعني قبل ما نتكلم حافر إنه أول مورة تلام فير إنه presentation and position of the fetus يعني مثلاً أسمعين عايو يعني حاول فير إنه abdomen بقى كان سمع fetus كان فير إنه examination أسمعين ما حاول إنه يعني ما حاول إنه سمع يعني position كيسا presentation كيسا ما كفالك يعني سفالك presentation أو pre presentation أو سمع هذا ما حافر إنه So the relationship of presenting part or the يعني pelvic brim يعني إنه سمي engagement إنك سمع إنه شكو قاينا. So the abdomen examination وحنا كنا سمينا نا frequency and strength of the contraction. So كنا قاعد نسارة abdomen cup of فهذا حصلنا your hand to put the abdomen to سو في رنا متقارنا the frequency 10 minutes قاعد نسارة وقت في السنة 10 minutes وحافيرنا سار the frequency يعني هدول إيمانا كل إبر 3 minutes أو كذا أما ثاني مرة أقربتي صدح مرة أما تو تايم أما هذا دي سو تو ليفل فريكونسي عن سترانكس سو إنه حوجين يعني كلا أو في ترانك كونتراكش إكزامينش كم يمكن أقول أنا بوزيشن كا بريزنتيشن كا إنه جيد ما تسمعي إن كلا إيه كم هو يمكن أقول أنا أقول أنا كونتراكشن فريكونسي كيسا إيه سترانكس إنه حوجين هاي إنه سما إنه فريكونسي كيسا ديوريشن كيسا هذا ما يعني عندك ما حسابنا سيدك راح يحسبنا حلوة قالنا في تل هارت في تل هارت حلوة أنا في تل هارت لوكيشن كيسا دوكيالا ريت كيس نحسب لوكيشن كيس حديدينا يعني باك رايد مثل ليفتي صح ريت كيس نيا غوان نورمال يوم سام نور هدوب بتو يعني نورمال كحنا نوا بقولي طبعا إلا بقولي تدباتن هدوب بقولي بقول كير هذا حالنا هو براتي كاردي هدوب بقول ذاتن كبتنا حالنا هو تك كاردي يعني هو ده حياة بقولي طبعا إلا بقولي تدباتن هدوب كبت بقول ذاتن حالنا تك كاردي هدوب صدق عنه براتي كاردي بقول تونا زوا سوف حالنا هاي وحن فينا إني جبت أنا إسكار هذيك البريفيس يعني أنا منطقة أنا إيمجين سكشن هذيك إيش يعني أوبريشن أوف أبدومينال أوبريشن أنا حكى فينا أبدومينك بقى إن سبكشن حوالينا أنا إسكار صح يعني خلينا نجيب هار إنه جري إن كله سأسمع حكى فينا أبدومينال إكزامينيشن أن جنرال إكزامينيشن طيب تبدأ نسمع حوالي إذا أمهم سام حوالي حلو يقال إنه بيلفك إكزامينيشن بيلفك إكزامينيشن حكى قلنا يعني بي في صح برفجال examination بي بي محاك فينا نمبر كو وحان فيرنا سيرفكسكا نمبر كو وكان بي بي سمايو وحان فيرنا السيرفكس السيرفكس محاك فينا لبا شيء نمبر كو يي نمبر لبا يي نمبر صدح صمع نمبر كو محاك فينا سيرفكسكا دايمي تركة of the external os and measurement of the finger يعني finger محاك فينا ديولين دا أبريكا حالينا هاي وحالينا هو 2 finger يعني وحالينا 1 finger هو ديكما 2 سنتيمتر صمع 2 finger وحالينا هو يعني صح علينا 5 finger يعني 5 finger هيك صح علينا this is what full صح هو 10 سنتيمتر 10 سنتيمتر راح equal 5 finger يعني 5 finger علينا راح نعطي this صح علينا هو fully dilated معايا 5 هلكي finger هو 2 سنتيمتر 5 finger نوا 10 سنتيمتر effacementing صورانا قارك ده نحبها ده اسمه effacementing يعني راح صور ده دوانا ايه دركيس مركو ايه هاي long يعني سيرفيس مركو ساس او long يعني مركو بلاوي هاي long كده بحب العب انا شورت صوص انه صاير هذا وصوص نقطه شورت ونقطه وارك ما صوره خرج انا هذا اسمه ايه فيس من تيجي معايا يعني انا وانا فيس من تيجي كل ما صاير هذا حنا نسين ونقطه مركو راح اقول انه ثيك وادق سو طريقه عمله ايه ثيك مركي ليبر كو زياده زياده احنا خلاص خفيف احنا قلنا سيلم من برينك مركو على فيس من تيجي ارك انا بوزيشن او انا سيجن انه سيرفيس كان حنا ما بصير يرا ما ميد ويا ما سوانت مركو بصير ما هو ليبر ما هو فوق يعني ممكن بكره مركو هذا ارك انا بجيله سيرفيس ده ارك انه هي بوزيشن مستري بوكان كان حالنا هاي ليبر كيس ويلي مدو ما هاي يعني يعني بوستيريو كان مستري حواي واقف فوقي مركو سيرو ده نقرا سنترال ان ده نقرا انتيريور وعلينا بوزيش كاسين وحو اي حديد الليبر صدق انا اي شيء الليبر صح
سيرفيس كده التيشن كيس هم يشيل لايبر ميجرين كله يعني ما عارف 2 سنتيمتر انه يهد خلاص حالي يقولوا الفيس متر حالي انا عارف ثيك انه يهد بوزيشن كيس حالي انه بوصير حالي يهد جو هوم قرر اسكاب حالي يقولي لايبر ميجرين سو مهم والليبر كو حالي حديده ده التيشن كا الفيس متر عن استيشن شلو كله يعني واحد أيضا أنا كم حفيرنا لحني مركان زمان أنا بلف إكسام حن سيلف إكس كسمة كده ما حفيرنا هنا ميمبرين ما حفيرنا ميمبرين إنتاكت مي هاي مسوا ربشر سمة ميمبرين إنتاكت بيه رش هدي أو ربشر هاي راح زمان إكسكلوجن عنكم زمان أنا كورد برلابس إنه كورد كي كسر الله سمة بلاك الكورد أوف ذا فيتاس كي أنا كسر بحنا هاي الريسك وحنا وحبا كيانا ينوضع كورد برلابس أكيد أنا عشان يقولون هذا دهنا أب نورمال في الليبر وكتيرة الكورد برلابسي وأكيد أنا كورد مور برلابس ان هاي كورك اي خسر مراي مدح سمح برلابس سمح مركو كدو انتاكت هي ميمبرين كما سري حنا هي مدعي لكن مركو هي ربشر ميمبرين وانا اكسكلوجن كسمي ان لهم جرو اسكوب كور برلابس يو بي في قدر يمسا شنو كان في روح لوي قانون ميكونيوم ستينين لايكر يعني لايكر كنوع يسمحوا يا ما كليرا كليرا حواها سيد عادي كان نورمال كلر كيس سمح نورمال كلر كيس وهو وايت سيد واتر كسمة بيعادي وحنا نبغى وايت سير عليك هاي وحنا نقول كلام مركز سمتها ميكوني محاي واي جرين واي جرين يعني محاي الميكوني أرجع محاي ميكوني محاي واي وستول كا أو ذا في تسمة يعني ستول كا صار تبعت أوكي ما أنا يعني مستلي بحفر ما سوى إنسفنتر كا أو ذا في تسمة محاي واي سير عادي وكلوس لكن مركز استرس قالوا حد عاوز حفر ما إنسفنتر كي أنا الإنسفنتر كحفر ما كده بحصل بح ستول كي وحنا نقول مركز ميكوني كلا وحنا نقول جرين مركز حنا ديس وحنا نحيد سنة سنة استرس جلو مثلا انا ميكون هدي لكن او هي واي سيفال قدام على صوره لكن البريج هو نورمال يعني هاي المره بريج فيس بي بي وعلى انترفيوز يور فينجر كان على انك شبه انا كان الاسفنك تركي مركب كيني كتاب ميكون يكون صوب حسما انه جرين نقطه ماشي مركب حالنا مركب بريج هو نورمال لكن مركب سيفال يعني مركب ملح هو سوجرو ملح مركب متفق انا بي بي اسمين اسم ما تابع كرتيت اسفنك تركي مركب مركب ده اركو ميكون يوم كيمات كر وخص امات مش صريح يسنس انه جرو ستريس ركحنا من يكون إنس هي برسنتين بارتي أوين أيضا معيتها برسنتين بارتي هي معيتها من بريج آه مسوا سيفاليك ما مسوا حالنا بقول برسنتين مسوا شولدر برسنتيشن ما عارفيننا برسنتيشن كه شو كنا عارفيننا بوزيشن كيسة هدي أيوة كلام مثلا يعني فيرتي كيسة حالنا هاي وا عارفين إننا أوكسيد كن تابع ما أنتيرو بوسير هدي أوفيسيا وحالنا مينتم كان أنتيرو مسوا بوسير بوزيشن هدو بريج وحالنا هاي سكرام كي ما أنتيرو حالنا بوزيشن كان فيرنا مركز يي برسنتين بارتي كبيرين فيرنا يعني يعني واحد احنا ايه واحد فينا يعني سيرفيس كسخمة مثلا بي في سمين يعني بي في احنا نمبر كو سيرفيس كسخمة نمبر لو ميمبرين نمبر سبع برزنتيشن اند بوزيشن نمبر فور واحد فينا ستيشن كسخمة مرة سمع يعني واحد كسخمة سمعنا مرة كالين سمع ستيشن كي دي بقول لابا منه يعني دي بقول لابا مركن كالين ستيشن اسكا يعني وهو قاعد انا جعل هاي لكتشر تو مع اللو مع الكور هي لكتشر سري وها سمسين لك ده يعني ستيشن فينا انا حكو فينا انا ماينس عندي تو سو قرر اسكا اسبان وزيرو هتو كسخمة 1 2 3 3 يعني ناس بناه وسبع هواي شكو حكو فينا نحن لو خانو بالف كاباسيتي ما حكونا وحل دي الله دحا بالفمتري وحل لها بالفمتري سوما يعني بالفمتري حل ودا ان لا سمينا اكزاميناشن لو سمينا ايو بالفس كي حفينا انه يهاي ديك ويديو انك يعني هو لو خانا بالف كاباسيتي اما بالف متري سوما كو حلنا هاي بي بي وحن سمينا انت سيرفيس كنا وغانا دالتيش كيس فيس ماتيكس يي بوزيشن كيس سوما سنترال ميا انتيريو ميا بوستيريو فاصلنا ميمبرين انتاكت ميا مسوا ربشر كلر كده انا اي فيلز دور ربشر يعني ما بيا كليرا ما ميكون اكو جبتو اي شيء ستريس جرو فيتر كده ستريس كجرو يوسف كان في بريزنت بارتي اي بوزيشن كده ستيشن كده في ان ان بلف في ما كان برامج غيرته حالنا هذا ولا كان صرا ده طالما استعمال بدل ان لو في حالنا دانو حال اركي وكان بي في اسمين سبع حالنا دي سيس حالنا بلفس كده و كونتراكتد على بلفس كده و كونتراكتد اما حالنا ان اديك ويت بلفس marka dan bb sameeyna adigoo bilfis ka xalan hadii suuxan leeyahay shi kaano to deliver fajar waxa baan si seen fash marka waxa la joojiyay waxa la arkay bukaan waxa la arkay inta loo sameeyo la fiirba fi capacity is law sameey bb la arko in oo yahay contracted bilfis anana waxa waa hoydan oo contracted bilfis waa in loo sameeyo seen fash waxa arkay inay normal fajar deliver wadash sidoo kale bukaan female to loo sameeyo assessment la hadii si female kan waa bilfis waa adequate ama xalana haywa well bilfis la akhay in fajana berwes sama marka xal dhahay hada nidaam ku dambeeyay waxa lahaa waa trial of labor xalasan xal loo qan trial of labor in la siin fursad ah labor ka hadii labor la shoo xalana hadii soo maro hadii soo leeyo xalana hadii soo contracted bilfis wala hadii wala joojinaa xalana hay bilfimetry yaani in la is la fiiriyo
بلفين كاباسيتيز انا ذيس از نورمال ذيس از نو هل هل سي جانس اوف نورمال فجين دي بقول لك ان ترايل اوف ليبر اف ديليفر هل ذيس از جود بلفيك هذين اللي وصلنا ذيس از نورمال ذيس از مارك نجست مارك قدام هذا بريجننت وحنا وحددنا وحنا ذيس از يو كانت بيكوز مارك راح اعطي جانس كاب اوف نورمال فجين دي بقول لك ان نو بونسبل تايم لو سيفرت كلام مركز لقاه الله يو فجأة الاكزاميشن وشو كان قدام بيوح عن أهني يعني هدف كل يوم هذا تيها تلا مركز هذا اللي يسوع لنا سمح وسم شيء هنا إن الله هو طب بس تيف داعنك في الليبر أنا كنت داعنك في الليبر كسم هلا سامي بيش فيس ما تيجي الدالتيش كان فيرو حالي ديس ودلي وحالي إنه هو ليبر أو نوت to make بس تيف سمع أنا أنا برسنتيشن هو أقول كذا شيء برسنتيشن هو أنا هاي يعني شو كنا نقول قالنا في تلهيت إنجيج مثلا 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 وها استيج كان شيء كان فيرو مثلا استيج كان أركنا استيج مثلا مرة مية قبل زيرو مية ماينس مية مثلا بلس هاي شو كنا حالنا أيضا إن كورد برابس تم كسكولش مكسوين كورد برابس أسجل أفتر رابش هالمين بره to confirm إن أقول degree of the cervical dilatation كسمة وها شو ذا كله أساس the degree of labor labor كان progress sorry يعني إحنا كل سنة progress of labor لو ساعة كور هي هاد فورس اللي بتهدى وسيري سنتي بتوحنا موجود لو ساعة كده كده وأي سنتي بتوحنا دي سجود سمة مع كل سنة progress كا صعد كيس labor كا تأسس هنا أقول أنا شو ذا كله adequate work machine adequate أما adequate of the pelvis إنه pelvis كي هم enough to deliver vaginal or not هذا حنا نقول لكن سلام ولا جوجي أكاديمية قاموس إعلان فغان وحكا لغا شوكو فوضينيسا إناد وحوال بوعد دانينيسو عاد مرطو أذيكو كوريغا بيتشوغا قاموس وكالين وحبرشو أونلاينا لوغنا تلقالي كوبعينتا يو كرو قادس تاقوان تبراها إيو برياشبا سيدو كالغو ديارين تقالين جبياشا سيدي أموران الهايين شاكو دي اسمح لغا أنا بوش بسكور يعني بوش بسكور كادا حوق مسارين وحاو هالي دامركي أن لقار إندكشن وغالي دان هاد كان فيربل اور نوت يعني سيرفيس كان فيربل فور فجانا ديليفر اور نوت سمح حنا وحنا لو انا صدح شيبه دالتيشن كا افيسمنت كا ستيشن كا كونسيستنت ام بس واشن تاس كو لا صدح افرشن يعني وحنا لنا دالتيشن حدي بودي مخو كوبي ارغا بوش سكور انا غير كرت وحنا كنا سمعك دالتيشن كيس افيسمنت كيس ستيشن كا كونسيستنت كيس ما سوفت يعني سمح افيسمنت كيس سمح افيسمنت كيس iy boosish ka ayaan ku ogaanahay ma antiiga ma soo boosiro mid kasta mid weey ragii sadex waxa uu hadal doonaa markii aan gaarno wax qaybta loo yaqaan induction this marka waxaan aydan waxaan adiga ka helayna waan in effacement iga dibaq fahmi doonaa hadii effacement iga soo xalana not fs effacement iga soo poor wa sama maxay lay this is the cervical scheme maxay waa long waxa waa waa 4 cm waa long sama this is waxaan ku cervical scheme waa long wadere xadii kadib soo gaabtay kadib soo gaabtay oo noqday short kadib soo gaabtay kadib soo gaabtay ilaa uu noqday indhi saxan waa full effacement waa laakiin dilatation wili waa way raasama dilatation is waxa waa sidii soo ku waxa waxa bilaawday effacementiga waxaan raadiyay full effacement waa kan waa tik internet sadu waxaan noqday full effacement and full dilatation ariga effacement waa kana yaani waxa soo dhaabanay kan yaani waxa soo gaabanay internal osk iyo external osk soo yaani waxa u dhaxay internal osk intan soo aya short sana wana short saxana waa full effacement and infestation of the sense ma hayta yaani bukaanka of labor ki joog waxaana infestation caadi ka normal ka yaani waa blood group keda if aad u baahan tahay blood transfusion blood transfusion si blood group keda ina aad hemoglobin keda ina u baahan tahay blood transfusion or not يورين كيت سما ina ogaad albuminkiisa skaago hubiyo inay jirto preeclampsia iyo in kale aan shumar iyo acetone sama sawlo socod acetone iyo dehydration taa iyo baanta rehydration in kale maxay la sidan wuxuu sheenaa hooyo inta dehydration dehydrate ay tahay oo baanta in lagu shubo sidoo kale tarsan sama waxa uu sameeyaa tarsan saawu sameeyaa wax loo yaqaan oo bin fetal heart positive mia or negative placenta upper or lower sama yaan baas dina isku mi briefina taa in kale fetal heart no positive hay meno twins ya balaba ma soo single wahal sama waxa ku wanaagsan tarsan waxaan ku ogaanaa laikarki maxaa dhahnaa laikarki waa amniotic fluid isku dayay ariga laikarka aad aan qalin la dita kalin laikarki maxaa laga wadaa waa amniotic fluid ya isku midka laikarka aan amniotic fluid ay ku soo noqonaysa marka active procedure ka aan sameynayo maxay tahay yani markii lagu jiro first stage wali waxaan ku jiraa ilaa hadda wala socono waxaan ku jiraa ilaa hadda first stage yani wali ma noqon first stage yani bukaanka first stage ii joogo maxaa u sameynayo this is all waxa waa first stage yani wali ma noqon full dilated
اكتب بروجكت مثلا محاوله evacuation of rectum and stomach animal بروجكت عاوز من انيما تو ايفاكويت ذا ريكتم سما ما هي هي كان كتر سماها يعني وهي ساعده ساعه ديسن بارتي سما ماشي دي ستون متاع الستون كل راح يساوي ساعه تو بريفنت انه ديسن سما انه سو دي قبل ديسن بارتي مره انا ماشي افرج جسد سو دكتو يعني سو دي راح يساعد يو ترانك مو ترش كي انه سما وسبع ودا نروح على سوق اين بلادر كير سما هذا سوق اللي بيت تو انكوريج انه تو امتي ذا بلادر يعني ما مد حواي يعني يوترس كو دخيا وحا هرد كخي بلادر وحنا قدر كخي ركتم كده لو مركان اي فول يهن ديسن بارتي ما سو ديكا مكان لو لو فارجة. شو كلا؟ هاي واسنة مهم كأو عصامين ما حكمنا فريس سنجر وجرا يعني. أورال كي أنا بقول كان كأنا سبحان الله نو أورال. ما هي لا أورال فيدين كأو عصامين أو حزيدين أو حلوة كانوا تو إسباريشن سما. أنا بقول كي أنا إنه لا إسباريشن إنه جسر كونتنت تيجي إنه قالوا لانجس كسما يعني حكينا سبحان الله كانوا متقان إسباريشن إنه قالوا حكينا سبحان الله كانوا نيموني سما حلوة كانوا gas halu yana pneumonia markay gasho sax magac leh hayt aspiration pneumonia waxaan qorna aspiration pneumonia yani waxa galaayo gastric contact ay contact ay waxa gala lungs ki waxa kan marka aan diidan waxa soo marka aan aanu oral intake laakiin leeyahay kadu waqti dheer qaato hadda ay dabar waxaan u balaawayna iv fluid aan siinayo sama fluid ma hayla dan fluid sama hawna baa dhahirta noqonaysa ay bu jiraa si marka aan siinayo iv fluid aan siinayo dextrose normal sign to start ina bilaaw شكرًا ممكن كنا أقراضه توالك ما أبغى شيء سمحي عليه يعني the movement تيجي أم والك يكون لنا حلو زيادة نسمه أم ساعدة يعني بيش تيجي حلو ساعدة إنه سامي برسيت بارتي إنه سودكت إنه compression سامي كل ما أبغى بقى أو سامي movement صعدة وإذا سامي نبرسيت بارتي إذا سامي نسأ compression حلو كسر سامي نسأ the surface كسر ساعدة the dilatation كي بس ساعدة effacement تيجي شو كله حلو فضلنا سامه إنه first stage كسر فضل حتي بوكان ارت ارست اي سربين ان موفمنت سمي اسمها سمينا قال ان بوكان اوجي في ليفت لاترال بوزيشن واي ليفت لاترال بوزيشن معناها دي فلات اوجي في حدا كومبريشن اي حكسمنا في تلكي سما يوترس كو بوحا وحكسمنا كومبريشن ذا فينا كافا ان فيرو فينا كافا ان اور حكسمنا كومبريشن اي كوسمينا مركا على وحي كان مركا كومبريشن ما شاء الله وحصاده انه يراد بلات فلوجي اداي سما ريتين بينس ريتين كي يراناي وحيرانا كارديو اوتبوت كي وحيرانا بلاسنتا دي بلاد فلوغي وحيرانا بلاد كي ادا فيتس كي دمانا فيتال ديستريس كو دمانا فانا اسلي اوجي في ليفت لترال بوزيشن دي سونيس اوكي از جود بين ريليف سما هنا بين ريليف اجي سما الا سينكر وا حلوغي لين لازم انالجيزيا سيدا بسيدين سما هنا سينا بسيدين بسيدين حالنا وا بين سما وانالجيزيا بسيدين وا بسيدين اسينا سهي فانا سيكر ريدنا انسيزيا سما ina u samay ibidura fiidina jira si ibidura laba xadama si karno hadii sax la oola seef sidoo kale waxaan u furay wax loo yaqaan bartogram yani bartogram waxa uu muhiim sanway aan ku soconayso yani bartogram kuma haya yani bartogram ama bartograph wasmidki yani waxa lagu sijiraa arkor lagu sameeya course of labor sama yani socodkiisa aan kula soconayna sama aan progress of the labor aan kula soconayna waxaan bartogram sameeyna wax loo yaqaan maternal and fetus sama laba qayb ka koobay qaybna waa maternal information qaybna waa fetus information laba qayb ku soconaa markii ay record ku sameeyna markii hooyada waxaan soconaa pulse rate keda blood pressure keda temperature keda uterine contraction key madam hada arki doona mid arkana dilatation key waxaan ku sii jiraa meesha this marka calaana waa partogram marka calaana hay saahanda sheegnay waxa ku qoran qaybta ugu koraysa information waxa lagu qoraa qaybta ugu koraysa waxa lagu qoraa the patient information kisa yani patient information kisa name keda residency ki bara meqway gravity sama gravity 3 bara 2 sama intay maray brain inta taalo ga sama arki history adan ku qaadana sama ku qaadana dowlada gravity hawaii meq brain inta qaadi bara na meq fi unuk ama hanu la life or hadiyta ha hada sabab bara waxaan diis waxaan ku qorinaa fetal information ki yani sorry patient information kisa aan qorro ugu diiwaan gelinaa time ko imaaday time arrive ki waxna ma xallaha yani patient information measure digi aan qaybtan xalana waa fetal kisa waxa kula socayna fetal heart ba kana fetal heart kula socayna in barad heart ka waxaan la yaqaan fetal information ama fetal wellbeing sidoo kale qaybtan dhaxa waxaan leenahay waxa lagu socona labor information ah cervical dilatation ki descending and contraction kala wursana waqmana meshan oo contraction kala wursana qaybtan oo contraction ki sama qaybtan kala waxana hawa waxa lagu socona descending iyo dilatation ki waxana dis sama sida kala meshan dhaxayda waxana waa medication ki qaybtan waxana waxa lagu qoray medication ee isticmaasho
شو كلا أيضا مثلا والبين كانت لغوص عن أيضا محاول بلس ريت كذي بلاد بريشر كذي تيمبريشر انت سكولي information fetal and maternal well-being labor progress and medication هدينا أحير سي لحق الأساسي أنسي عادي مثلا هذا عليه هنا بشت information سمح هذا ما حق قرية سماش عن كرة كو حلا هذا هاي name كذا residence سمح حفظ هذا الدقنت هاي هذا هذا هاي number ك فايل هاي هرول لها سمح ولو بدك من تشكرنا على سمينا registration number كذا هذا ما يلا لو قرية سمح information كذا information بارة انت سواي كرابين سري بارة تو هذا ما هو قرية سماش time كحلق استارك سوق شيء time arrive كي هذا قف كده وكاله وريجا شقة ده بحس كاله وحواي وحكوري جنس السوق ديارسنا وكاله وريجا سما يكون فوزين سنة ولا سعو كره مش يروح مراهم شو كله في تلهارتي مش أقول قريسة هالكوس إيه في رسالة مين إنت أقول قريسة إنت في تلهارت وأكسجين إيه في رسالة مين إنت وافير سنة إنت أقول قري إنت سمع رأي بقالي لواتن بقالي فرتن مش سكر سعنس في تلهارتي سما مش سكر سجين وقلنا سا مش سكر سعنس هذا كانوا قبل سجين هاي واقع صدق ده ناس سعنس راح سنا ما أسير السجينة أمي تكفلت كحنا هني أما لايكر كسمة يعني واحد فيلم لايكر كله سمة إنه كليري هاي سمة إنه ميكوري ميكوري محي تصير إنه ستريس جدا سمة مركب ميكوري محي إبري ميفي كسمة كنا سمعنا هاي واحد فينا أنا كلر كا of أمي تكفلت كأم كلر of لايكر هذا ميكوري محي حنا هذي ستريس هذا صار هنا هني بريج هذا بريج هوا نورمال على هني ميكوري محي واي محي رح هني بنسنت بارتي كسمة مركب ميفي سمعنا هاي بسيركس كحكوا أدم به ذا أنا الكنال of the fetus اللي فيه واحد قلنا أنا الأسفنج تركي واحد قلنا سمي كون كنا صباح كلر كيس أولا نسمع إيه في الفجأة لك تعمل إيش أنا في النص كلير سمع هو عادي يعني حب كلير واي هو مي كون هو بلط شو كأي أنا واحد هني أنا حابة أيضا مهم كأول ديوان قلنا أنا أقوله أم برت أنا كل سعنا سرفك الدلتيش سمع هو كنا إيش أسوي سعنا ديس إحنا سرفك الدلتيش كل سعنا سمع أحنا سعنا سرفك الدلتيش سرفك الدلتيش هو حاول استعمال أري أكس يعني مركز حسابنا صح يعني مركز أساس ده إكس تاس في عدسنا صح إفر سما راح فينا يعني one hour إفر two hour راح مش نقولنا إكس كذا علينا عدسنا صح إن الجهاز سرفاك دلتش إستيشن كنا حكولس عنه engagement تبغى كنا zero سما إستيشن كنا كمان شاكولس عنه إستيشن zero سما مركز ده حاول فهم إن مركز تن يتن أزجرة دار كتم حاليا إكس كوا وتعالى تسرفاك دلتش زين أو منطقة أنا تن أو ده حاول تعالى تعالى أما سيركل كوا وتعالى إستيشن شوف كمان الكونتراكشن حسابنا كونتراكشن كله شارت ولا هذا أصلا كان شارت ولا مشان شارت كمان كله عوا وحرية هدي أو مثلا أو هو كله less than 20 second لبعد بعد سدح لبعد ثمانية سه هدي أو يها مو أنا حاط لبعد أو بعدين سه هدي أو strong يها more than 40 سنة سعنا مش لما حكينا بس نمدو سما مش لما مدو بين سه دي شو ممكن علينا هوا علينا دي شو ها بارتوغرامك شوف هذا نحن عندنا متنا والبين لسه عنا سمع تاني إنه بلس ريت كده لسه على بلاد بريشر إيش لا ماشي واه يعني إنفورميشن ما أدرك لسه عنا أنت شو سمعت سه في بلس ريت كده بلاد بريشر كده تيم بريشر كده بروتين في هذا ما شفته أنا درجة إست عشرة وش أود هوس أو قرصة أنا درجة إست عشرة هنا واه ريكورد أو قرصة مش أنت إست عشرة بس مرك علينا واه متنا والبين شوف كلا حنير أدينا بده هو أدي أتفان تجربة فيديو بده أتفان تيجي محوي هاي أو آه أنا استعماله بارتوغرام كاس أو بارتوغراف اسمه graph and gram لا والله ما استعمله بارتو graph ما لي كرتا نقف فهج نقاط ما شاس بارتو graph أما بارتو graph بعدين قال نسا إنه لو حلو قانو أما الله سمي right intervention of the proper time يعني إن حلي سحر أها قان لغاته لكن ده ممكن كان لسه عنه حبارت graph وصلهن بعدين من حل ده بلغات decision لكن already كل بارتو graph كله سوأنا contraction كي dilation كي effacement كي descending وحنا ما لسه عنا مركي صراحة أود يا لمرك أنا حلقي عن ليك ردي سوى دلي دي سوى حنيك رافي تالهارتي وحنا نوبرة تكاردي أما تكار عن ليك رافي تالستريس وياه حنيك أنا كان لصق عنك ما تروح على لصق هو سجلة سما في عين سجلة أنا حلينا هدي سوى حلينا وا بعيد فلنا سأنا قاعد حل الصحة the right time أنا قاعد أنا سمينا intervention عن ليك رافي intervention محاوله غيره أنا سي أكستوسين محاركة بكونتراش كي نص إناف إيه أكستوسين هلا سي أما أنا استع instrumental delivery أما أنا لازم سير section وحسب احتمالا أما لصق عنك بارتوغرام كأي شيء شو كنا حيف وزينا different staff كه يعني مركز staff شغلك اللي وراه شفت يقطع اسمه مركز اللي وراه قف كان هبين وقول قف كمان وقوله وان كان واجي فقف كان لما سعوف هو هلو سعوف مدرس ديس ساعة وجوه قف كان كوري جاهل ديس ساعة وجوه دي سوا كان بارتوغرام كذا سعوف يقول وراك بارتوغرام بآخر سنة خلاص مش شكر سعوف سنة انتو بحسوا مرة انتو داو قاطي بلس ريت كده بلاد بريشر كده في تلهارتي واحنا مش شكر سعوف سنة وفضانة سمر كده وان كان حوالي سيف ايو سيف وطاي شو كلا documentation of labor evidence مركز حلو فعلا سوليا مركز استعماله بارتوغرامك
قبل دم بدن سوق يعني of management of first stage يعني ما تروح كذا management وحنا management عن كهلنا first stage إيه second stage هذا ما تمرق حنجي بجبين لنا قبل دم بدن first stage first stage ما حكسه هلا ده حني عن سوق بجيب سوق يعني history لقى قاضو examination لو سامي investigation لو سامي لو بهي هاي بارتوغرام كله social حسنا كده حواي ما دام أركي نمرق ما زلنا شرحنا في تلحارت في تلحارت في تلحارت قاب كي أنا والله سؤال نزيد كويش سما في تلحارت لا والله سؤال الله بقي هذا ina sameeyay xalay qaan oscillation method yani oscillation waa saara waa kitaga waxa uu salaama san daqiiqad dib u saara ifil 30 minutes waxa imaana ifil 30 minutes xalay qaan markay intermittent oscillation yani ina isticmaal oscillation aan dhigisto iskay la mid noqon kara ina isticmaalno in loo yaqaano binart sama binart aad tahay binart iyo tan isticmaal dhigta aan qayb inta saad dhigta saana sa binart أمين استعمال شو دوبلر هان متفقنا استيسكوب كان سونيكيت لغة سونيكيت أما مال كان عادي أو لسال لودي السنة يريس كا سما لاك ديس وان سما سما عادوا ليه ما بحش كابلة تكرن باش اسمه كل جنتا باش اسمه كل جنتا سما دوب دوب إحنا وا وحلا مان والدوبلر سما وحلا مرك إسكالتيشن مش أمين استعمال حلو كان سي تي جي سي تي جي محاوي إلكترونيك مونيترين سي تي جي كان صور كاس واي جهاز كاس واي وحوله لا بحبه سمع لا بحبه ليه أو سبعة ميدا ولا لا بفي لك سبعة إس من حلو لسه أنا بكون أنا كونتراكشن قبل أنا جد بحلو لسه أنا كونتراكشن كده كان دوا كو يعني لا بتين ميدا حسنا لا بكونتراكشن سمع حقله سترونجا كان حلو لسه أنا سقيب كان في تلحرت وكان في تلحرت مش حلو لسه أنا سمع مش شو كأي شيء في تلحرت وكان حلو لسه أنا سمع في تلحرت مش حلو لسه دوا كان لحد كوسع لسه normal ku socdo doos soo dego sagaash ku soo dego sagaash ku socdo waa bradycardia tokola marka waxa la CTG soo CTG gas waxa waa continuous marka yaani faa'iido ma leh CTG ama loo yaqaan cardiography waxa leenahay waa available is more available for continuous soo hadii oo available yahay soo if available hadii oo mutawafir ama leh kara is more available for continuous monitoring انا قلنا انا استعمل continuous monitoring يعني المهم ايه هل ان continuous monitoring لو سمي for both uterine contractions and fetal heart انا لابد كل صعده fetal heart ما كان كل صعده ماشي كل صعده قيب fetal heart كل صعده قيب كان عن contraction كل صعده بالك لابد حبولي قيبنا بخلاص جبت على قيبنا كرة لو حرفان دسكا و contraction ايه شيئا قيبنا fetal heart هدو رايدي اما دو لفتي باقي ماشي حقه منو حسارة fetal heart منو حسارة uterus contraction فيه waliba iyo muhiim yahay lahnay dadka ah hi risk pregnancy ay waxaan soo continuous markay I have two methods ina laba qayb ku dhageysto ina isticmaal intermittent auscultation method ina isticmaal continuous CTG inta sameeyo suugaan 10 kan bari aan dhameystiran waxaan kala doonaa second stage of labor